Oui, en première fois, je vais vous dire que je suis très déçu. Et pour moi, c'est clair, une défaite. On a perdu 2 points aujourd'hui. Et qu'est-ce que je regrette? Que les joueurs, ils n'ont pas compris que pour avoir des résultats, il faut avoir une mentalité professionnelle. Après 4 victoires consécutives et après une qualification à la Coupe, ils n'ont pas, malgré que j'ai insisté sur ça, ils n'ont pas resté professionnels avec les pieds sur terre. Et voilà le résultat. Et on va faire une grande analyse avec les joueurs parce qu'il faut qu'on change cette mentalité amateur ça ne peut pas continuer comme ça. Non, les changements, j'ai été obligé de faire le changement vu les blessures des joueurs. Je n'ai pas attendu que tous les 2 milieux défensifs ils vont être blessés. Mais ça arrive, il faut gérer la situation. Et dans le football moderne, j'ai dit ça pour les joueurs, ils sont obligés de comprendre qu'un joueur qui n'est pas capable de jouer minimum 2-3 postes, c'est un joueur dépassé, ce n'est pas un joueur de football moderne. Bismillah ar-Rahman ar-Rahim. المقابلة يعني مقابلة كانت صعبة، فريق العلمة كان فريق جيد ومنظم وقدر يتحكم في الكرة جيدا، ولكن احنا نقدر نقول ضيعنا المقابلة في الشوط الأول اللي كان عندنا جاتنا فرص يعني ما سجلناهمش واستطعنا نسجلوا هدف واحد، ولكن في الشوط الثاني من غلطة واحدة من الفريق تاعنا سجلوا علينا هدف وقعدوا رجعوا إلى الوراء، وحاولنا نتحكموا في الكرة وحاولنا نعملوا كل ما في استطاع باش نسجلوا الهدف الثاني، ولكن هذه هي الكرة، ونتمنى ان شاء الله في المقابلات الجاية ان شاء الله نكونوا في احسن ظروف ونقدر نسجلوا نتيجة ايجابية ان شاء الله. شوف هذا هو المشكل اللي راهو عندنا مطروح حاليا، شغل ندخلوا اللاعبين تاع لا بوليفالونس، ممكن هذا ما عندناش بوست بار بوست شوية صعبت لنا في التغييرات، ولكن نحاولوا كل مقابلة نحاولوا نوجدوا الحلول باش البدلاء يعطيونا الإضافة للفريق باش يعاونونا في المقابلات. يعني معنويا وربما فوز معنوي، ولكن حنا كنا نحوسوا على 3 نقاط لتحسين الترتيب تاعنا. كان عندنا عدة فرص يعني كنا قادرين نسجلوا الهدف الأول والثاني، وما عرفناش كيفاش كيما قلت لك نضفروا بنقاط هذه المقابلة، ولكن على العموم اللاعبين ادوا ما عليهم يعني في ظروف يعني صعبه. نظن احنا تنقلنا لهذه المقابله بتدريبين فقط، عندنا 10 ايام ما دربناش ودخلنا في كما اقول لك نوع من الاضراب، وجينا بحصتين تدريبيتين ودرنا مقابله يعني رجوليه، اللاعبين داروا ادوا ما عليهم، تبقى كما اقول شويه الفعاليه نخدموا عليها ان شاء الله، لكن كانت الظروف ملائمه الفريق يتحسن ان شاء الله باذن الله. أنا اللاعبين الاحتياطيين كلهم من صنف الأشبال، فأمس في الرديف فريق الرديف سيدي جون اللي احنا مجبرين نديروا فيهم الثقة ونعطيو لهم هذيك الثقة اللازمة باش يدخلوا في البطولة، وإن شاء الله كما يقول لك يجيبوا حقهم. على العموم اليوم كنا مخصوصين عدة لاعبين يعني اللي ما شاركوش اليوم، كما أقول لك بعض اللاعبين اللي كانوا غايبين لظروف ما، تمنينا كان التعداد كله يعني متوفر، ولكن على العموم يعني اللي يجيب بلاصتو يسمر بلاصتو هذاك هو الصح، هذا ما كان.